آه، أيها المستمعون الكرام، نحن اليوم في فصلنا آه، التعليم عن بعد. نحن نتكلم على مواضيع مختلفة في فصلنا اليوم. هو يوم السبت، فصل يوم السبت. نحن نتكلم على المواضيع والعناوين المختلفة، وطلابنا هم يجتهدون في استعداد الخطابات باللغة العربية. فهم يستعملون الجوال لاستعداد هذا الخطاب، ولكنهم يستعملون الألفاظ الجيدة والجديدة أيضا. واليوم نحن آه، نسمع كلامنا أو كلام الطلاب على مواضيع مختلفة. وبعد الاستماع نحن نتكلم على ذلك الموضوع، ونحن نسأل بعض الأسئلة من ذلك. وكذلك بعض الطلاب هم يشرحون موضوعه بعد الدرس حين أسأل سؤالهم. فاليوم أنا أريد أن أبدأ فصلنا من أختنا الصغير، هي بشرى. نحن نبدأ فصلنا من أختي بشرى. نعم أختي بشرى، ابدأي كلامك. سر میں نہیں کی ہوں ٹاپک تیار. آپ کا نہیں ہے، ٹھیک ہے. نعم أختي سنة. السلام علیکم. بسم اللہ الرحمن الرحیم. موضوعی ہوا لو کان لدیک آلۃ الزمن if you had a time machine. لو کان لدی آلۃ الزمن لأحببت أن أسافر في زمن محمد رسول الله صلى الله عليه وسلم. سأرى كم هو جميل ووسيم نبينا. سأرى وأتعلم كم هي مثالية عباده. سأرى جميع صحابته وكيف يتبعون رسائله بكل إيمان وكرامة. سأرى جميع زوجاته. سأرى كيف آمنت خديجة رضي الله عنه برسول الله صلى الله عليه وسلم دفيعة واحدة، وأصبحت من أوائل النساء اللواتي أعطت الإسلام. سأرى مستوى إيمانا أبي بكر رضي الله عنه وعمر وعثمان وعلي رضي الله عنهم، وأتعلم منهم. سأشهد كم المعارك الكبرى في الإسلام التي قرأت عنها في كتب فقط. سأرى مستوى ایمان و تزکیات. میں یہ ورڈ نہیں سمجھ پا رہا ہوں، یہ آپ جو بار بار ریپیٹ کر رہی ہیں سارا، یہ ورڈ سارا مطلب I will see, I will witness. اچھا ٹھیک ہے ٹھیک ہے، بالکل بالکل. ہاں، مستوى ایمان و تزکیات نبیین و عائلتہ و اصحابہ من اجل الاسلام. سأرى عائشہ و فاطمہ و زینب و ام کلثوم و رقیہ رضی اللہ عنہن، وسأطلب العلم منہن. سأشهد زمن الہجرہ. أصعب لحظات رحل النبي إلى نبوة، ووقته في الغار صوت مع أبي بكر الصديق عندما لدغته حيتا ولكنه لم يتحرك قيد أن أنملت لأن الرسول الله صلى الله عليه وسلم كان نائما على هجره. كيف نجاهما الله من عين كفار مكة. سأشهد كل سعود وهبوط الرسول الله. وسأشهد كيف استعاد الرسول
والصحابة مكة من أيدي الكفار سأشهد كيف لقى رسول صلى الله عليه وسلم الوحي وما كانت حالته وكيف شعر بعد ذلك. قال رسول الله صلى الله عليه وسلم خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. The best of people are those of my generations, then those who follow them, then those who follow them. هناك الكثير لي أفولته ولكن بسبب قلت زكاي لم أتمكن من التعبير إلى قليل. سأطلب المغفرة الله النهاية. شكرت الله. قبل أن أسألك بعض الأسئلة أريد أن أبين أمامكم بعض الأخطاء الذي سمعت بين كلامك. قلت بين كلامك برسول الله صلى الله، هذا صحيح؟ برسول الله؟ فهمت السؤال؟ تو کیا آئے گا اگر برسول اللہ باقی پوزیشن برسول اللہ جو بھی آگے اگر ہمیں کہنا ہو اللہ کے رسول نے کہا کیسے بولیں گے؟ فرمایا قول رسول اللہ. نام پہ کیا پڑھ رہی ہیں؟ رسول اللہ. ٹھیک ہے، مجھے زبر سنائی دیا تھا. آپ نے کہا صحابہ کے بیچ میں کہ آپ نے کہا کہ ہم ان سے ان سے علم حاصل کروں گی. عربی کیا بتایا آپ نے اس کے لیے؟ سر یہ سأطلب العلم منہن. ٹھیک ہے. لم اتمکن یہ ورڈ کہیں آیا؟ ہاں آیا تھا. لاسٹ میں کہیں دکھ رہا ہے؟ ہاں لم پڑھیے یتحرک آیا تھا. میں نہیں کر سکوں کا یا کہ ایسے اس سینٹنس کا اچھا لاسٹ میں آیا تھا. ہاں لم اتمکن. ہاں کیا ہے اتمکنا. ہاں تو لم کیا کرتا ہے؟ جزم دیتا ہے. ہاں اتمکن. اگر کہیں ضرورت پڑے گی تو ہم زیر لگائیں گے، زبر نہیں لگائیں گے. ٹھیک ہے ٹھیک ہے چلیے یہ ہو گئی میری بات ختم. حتی یحس حسن یا احس یحس تا کے ساتھ میں بول رہا ہوں. حتی یحس کا مطلب ہوتا ہے انسپائر کرنا، ٹھیک ہے نا، مطلب اثر ڈالنا. السؤال منك من الصحابة اذكر اسمين اللذين يحثان اكثر يحثانك اكثر. فهمت السؤال؟ اکثر صحابی لوگوں نے ہمیں انسپائر کیا. اذكر اسمين من الصحابة، اذكر اسمين من الصحابة الذين يحثونك. دو ایسے صحابہ کا نام ذکر کیجئے جو سب سے زیادہ انسپائر کرتے ہیں آپ کو. سب سے زیادہ جو انسپائر کرتے ہیں. اوکے سب سے زیادہ تو ابو بکر رضی اللہ عنہ اور پھر عمر رضی اللہ عنہ. ٹھیک ہے چلے ٹھیک. بعد ذلك نحن نسمع أهمية اللغة العربية. صبيحة أنت رابعة صاحبہ کا بھی یہی موضوع؟ جی سر. جی لکھی رابعہ. چلیے آپ ہی اسٹارٹ کر دیجیے. آپ ہی اسٹارٹ کر دیجیے. جب میں نے یاد نہیں رہا تھا. ٹھیک ہے جی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الذی خلقنا وعلمنا والصلاة والسلام علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم. اللغة العربية لغة الكريم كفى بالعربية شرفا أن كانت لغة القرآن هي لغة السنة النبوية. الذي يحب العربية يحب القرآن ومن يحب القرآن يحب الإسلام.
قال الله تعالى إنا أنزلناه في قرآنا عربيا. فاللغة العربية هي مفتاح العلم، وهي سبيل الفهم للكتاب والسنة. يح- يجب على المسلم أن يتعلم العربية. قال عمر بن الخطاب: تعلموا العربية فإنها من دينكم. اللغة العربية لست لقوم واحد، بل هي لكل أمة الإسلام. العربية توحد المسلمين. في الدعاء ندعو الله بالعربية. من تعلم عربية افتح له باب العلم ويسهل عليه فهم التفسير والحديث. العلم بالعربية نور، وجهل بالعربية ظلمة. نحن نجد فيها جمالا وبلاغة. معظم المؤلفات الإسلامية الكبرى مكتوبة العربية. فإذا صلوا وإذا قرأوا القرآن وإذا ذكروا الله يستعملون. ومن يتعلم علمه ومن يتعلم ال- ومن يتعلم اللغة العربية يستطيع أن يفهم كلام الله تعالى وكلام نبيه دون ترجمة. اللغة العربية أيضا من أقدم اللغات في العالم، وما زالت حية إلى اليوم، وهي لغة العلم والفقه والحديث والتفسير والأدب. فالعربية ليست لغة فقط، بل هي هوية إسلامية. شكرا للاستماع. थैंक बहुत शॉर्ट हो गया खुतबतु का खुतबतुन कसीरा सर मेरा तो इससे भी शॉर्ट है। अच्छा तो एक दो चीजें जो मुझे नजर आई स्टार्टिंग में आपने कहा कि देखिएगा आपने इसमें अल्लमना या अल्लमना सर कहाँ पास कहाँ है बताइए। हमद में हमद में अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अच्छा, अल्लम अल्लमना। हाँ मीम साकिन नहीं रहेगा मीम पे जबर रहेगा दोनों में क्या फर्क है बताऊं जी मैं क्या समझ पा रही हैं दोनों में फर्क जी अल्लमना अल्हम्दुलिल्लाह सर। उसने सिखाया ना हमको ये हो गया अच्छा अच्छा अल्लमना और अल्लमना वो क्या हो जाएगा हमने सिखाया अल्लमतु अल्लमना जब आप गर्दान पढ़ेंगे अच्छा अच्छा अल्लमा की अल्लमतुमा अल्लमतुम अल्लमतुमा लास्ट में आएगा अल्लमतु अल्लमना समझ आ रही है कितना फर्क हो गया अल्लमना हमने सिखाया अल्लमना उसने सिखाया अल्लाह ताला ने ना हमको ठीक है जी दूसरा एक जगह था الخطأ الثاني هو قلت اللغة العربية لست للمسلمين فقط أو كما قلت هذا صحيح नहीं, اللغة العربية ليست لقوم ليست واحد، بل هي ولكن سمعت أنك قلت لست لعلك لعلك خطأت نسيانا نعم हो सकता है। هذين خطأين وجدت في كلامك هل يمكنك أن تذكر نصيحة لطلاب الذين يريدون التعلم اللغة العربية فهمت السؤال؟ أنا أكرر السؤال मैं रिपीट कर रहा हूँ क्वेश्चन को هل يمكنك أن تذكري نصيحة واحدة للطلاب الجدد الذين يريدون أن يتعلموا اللغة العربية नहीं समझ में आ रहा आपका सवाल सभी साहब कहाँ चली गई जी सर, तो समझ नहीं आ रहा बहुत अच्छे से। फिर से सुनिए नसीहत, कोई नसीहत, हाँ कोई एक नसीहत जो लुगतुल अरबिया
हाँ ठीक है, क्या सिखाने के लिए, सीखने वाले सीखने को के देना लिए। चाहें आप, नए सीखने वाले को जो अच्छा बिल्कुल बिगनर में है। अच्छा अच्छा। अच्छा मैं आपके जवाब का वेट कर रहा हूँ। जी, अच्छा सर बताते हैं। चलिए अच्छा, आप सोच लीजिए जब तक राबिया साहब का सुन रहे हैं, आप बताइएगा, लेकिन बताना आपको अरबिक में ही है। जी, तअल्लमुल ये सर, तअल्लमुल अरबिया फइन्नहा मिन दीनिकुम। ठीक है, ये तो खैर एक जनरल सी बात हो गई। नसीहत जी, स्पेशली अरबिक सीखने में क्या चीज मदद कर सकती है? चलिए आप तैयार कीजिए, अभी अल्लाह आपसे से, ये सवाल मैं पूछूंगा आपसे अल्लाह और तो। उसके रसूल से मोहब्बत, दीन अच्छा से मोहब्बत। ठीक है, यानी युमकिनुना अन नक़ूल अलैना अन नुहिब्ब अल्लाह व रसूलहु लौ जी तअल्लमना अल-लुग़त अल-अरबिय्या। चलिए ठीक है, यस राबिया साहब अस्सलाम ابدأ। वालेकुम। वालेकुम अह- अस्सलाम। अहमियतुल लुगतिल अरबिय्या। इन्नल लुगतल अरबिय्यता हिया लुगतुल कुरआनिल करीम व हिया आज़मु किताबिन अंज़लहुल्लाहु अलल बशर वलिज़ालिक फ़इन्ना दिरासतहा व फ़हमहा ज़रूरतुन दीनिय्यतुन लिकुल्लि मुस्लिम। क़ाल अल्लाहु तआला इन्ना अंज़लनाहु क़ुरआनन अरबिय्यन लअल्लकुम तआक़िलून। हाज़िहिल आयतु तुबय्यिनु अन्नल अरबिय्यता हिय वसीलतुल फ़हमी व तदब्बुरी फ़िल किताबिल अज़ीज़। वमिन जिहतिन उख़रा फ़इन्ना सुन्नतन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जाअत बिहाज़िहिल लुग़ह फल अहदीसुन नबविय्यतु कुल्लुहा मकतूबतुन बिल अरबिय्या वला युमकिनु फ़हमुहा बिदूनिहा। अन्नल अरबिय्यत लुग़तुल इबादात वल अज़कार वद्दुआ फल-मुस्लिमु युसल्ली बिहा व यक़रउल क़ुरआन बिहा व युसब्बिहुल्लाह बिहा फला गिना लिलमुस्लिमी अन्हा फ़ी हयातिल यौमिय्यह व इज़ा तरकल अरबिय्यत फ़क़द यजिदु सऊबतन फ़ित तक़र्रुबी इलल्लाह कमा अन्ना अरबिय्यत तुज़क्किन नफ्स व तुअल्लिमुल अख़लाक़ फ़हिय लुग़तुल बलाग़ति वल वलजमाल वल नफ्सुहु तहद्दल अरब बिहाज़ल इजाज़िल लुग़वी फ़फ़ी कुल्ली कलिमतिन अरबिय्यतिन बलाग़तुन व नूर। शुक्रन जज़ीलन अला वक़्तिकुम। थैंक यू। أجمل من كلامك أنني ما وجدت أي خطأ في كلامك، ولكن أريد أن أسألك بعض الأسئلة. الآية التي ذكرت في كلامك في أي سورة توجد ذلك الآية؟ الآية التي ذكرت क्या الآية जी التي ذكرت في كلامك في أي سورة توجد ذلك الآية أو تلك الآية؟ सर याद नहीं। أي أحد منا يريد أن يجيب؟ जी कोई और जवाब देना चाहेगा? सूरा यूसुफ। सूरह यूसुफ है भाई, वही अभी जो हमने पढ़ा है अच्छा वही नहीं अच्छा। याद रहेगा। ये सवाल मैं उनसे ही पूछने वाला था, उस वक्त याद नहीं रहा मुझे। ठीक है, वकज़ालिक सर बस ज़करती। बस सर ओरल एग्जाम में इसीलिए हम घबराते हैं, जब हमसे क्वेश्चन किया जाता है तो मेरा दिमाग नहीं काम करता है। तो, तो हमारा तो जिस चीज में हमारी कमजोरी होती है उसी को तो हम मेहनत करके सही करते हैं, जिसमें हम एक्सपर्ट है उसमें जी थोड़ी मेहनत करना पड़ता है। एक तो आप दिमाग से निकालिए ये बात, जब तक आप ये लिए बैठे रहेंगे तो और ज्यादा दिक्कत होगी। हाँ वो तो है, लेकिन हमें ऐसा लगता है कि नहीं, आपको मतलब ये जब लगता क्वेश्चन है किया इसको जाता है निकालिए दिमाग दिमाग आउट। से,
تو دماغ سے نکالیے آپ کہ آپ کو ایسا وہ چیز اور سائیکولوجیکلی آپ کو جو ہے اثر انداز ہوتی ہے وہ چیز. ٹھیک ہے. انت استعملتي فلا غنى للمسلمين. ما معنى ذلك فلا غنى للمسلمين؟ غنا مینس رچ، مطلب وہ امیر بناتی ہے، نہیں امیر بنائے گی مسلم کو. ارے نہیں تب بھائی، غنا مطلب یہی ہو گیا نا، مطلب یہی ہے. کیا؟ کاپی نقل کے لیے عقل ساتھ میں لگایا کیجیے، صرف نقل سے کام نہیں چلے گا. فلا غنى سر غنا للمسلمین کی ہم نے یہاں میننگ بھی سرچ کی تھی، ایسے ہی آ کوئی رہا تھا اور نا، کسی اور کو مطلب سمجھ آ کچھ رہا ہے؟ حاصل نہیں کر سکیں گے، کسی حاصل اور کو نہیں سمجھ آ کریں گے رہا ہے؟ مسلم اناج سے. ہاں مطلب یہ ہے کہ مسلمان اس سے بے نیاز نہیں ہو سکتے، اس کے بچ سے نہیں نکل، بچ کے جی نہیں نکل سکتے. غنا امیر کے معنی میں تبھی ہوتا ہے کہ جو اچھا امیر ہوتا ہے وہ دوسروں سے بے نیاز ہوتا ہے، وہ ایک مفہومی معنی ہے، لیکن امیر کا معنی یہاں پہ نہیں ہے. اچھا. اچھا، وكذلك بے ذكرتي نیاز. بين كلامك اللفظ تحدي، تحدى وتحدي. ما معنى ذلك اللفظ؟ القرآن تحدى. جی، القرآن تحدى. القرآن تحدى. سر ہم نے بولا تھا. جی جی آپ نے بولا ہے. دیکھیے آپ اپنے پرچے سر میں نوٹ میں دیکھیے، جی جی دیکھ رہے ہیں وہی. لاسٹ میں دیکھیے کہیں ہے 4-5 لائن اچھا، پہلے. چلے تحدى تو کہیں نہیں بولا سر. کہیں آپ نے یہ کہا کہ قرآن اچھا میں اچھا، نہیں نہیں، بل قرآن نفسه تحدى العرب. کیا مطلب ہوا؟ ریڈنگ کا ایگزام نہیں چل رہا ہے، یہ خالی ریڈنگ کرنے سے کام نہیں چلے گا. ابھی تک تو یہ ہو رہا تھا کہ آپ سر لوگ کم سے کم سمجھ کے بول رہے تھے. سر بہت کم ٹائم میں تیار کیا، اس لیے کہ چلیے دیکھا ٹھیک ہے، تو تو تھا یہ میننگ لیکن تھوڑا سا. پورا کاپی پیسٹ مار دیا کیجیے نا ٹرانسلیشن کے لیے، پورا ٹرانسلیشن دیکھ لیا کیجیے. ایسے نہیں فائدہ. ہاں میں نے اس سے پہلے کہا تھا دیکھ کے بولنے میں فائدہ ہوگا، وہ تب کہا تھا جب آپ سمجھ رہے ہوں. سر ہم تحدہ نے سرچ بھی کیا، غنا کی بھی کیا تھا، لیکن وہ ہمیں تھوڑا سا تھا ڈاؤٹ، اور نہیں، پھر اس غنا ٹائم آپ لگ گیا، سمجھ آ الگ گیا. سے اس غنا کے ورڈ کو سرچ غنا، کریں گی تو وہ امیر ہی دکھائے گا، رچ ہی دکھائے گا، کیونکہ رچ اس جی کا معنی ہوتا ہے. یہ سینٹینس ڈالنا چاہیے تھا آپ کو، فلا غنا للمسلمین. میں تو آپ سے اس پہ سینٹینس بنوانا چاہ رہا تھا، لیکن آپ اسی میں پھنس گئی تو میں آگے بتا ہی نہیں پایا. تو اس طرح کا سینٹینس بہت خوبصورت سینٹینس ہم بنا سکتے ہیں. فلا غنا لك لأبيك، فلا غنا لك من البيت، فلا غنا لك ان يذهب الى هنا. یعنی تم اس سے بچ نہیں سکتے ہو، اپنے والد کے بغیر نہیں رہ سکتے ہو، تم اس کے بغیر نہیں کام کر سکتے ہو، وغیرہ والا معنی ہے. تعدی بھی مشکل الفاظ میں سے، تو اس سے مجھے اندازہ ہوا کہ تعدی، لیکن مجھے لگ رہا تھا کہ آپ نے دیکھا ہوگا، یہ امید نہیں تھی کہ آپ نے نہیں دیکھا ہوگا. خیر کوئی بات. ٹھیک ہے. سم تھنگ از بیٹر دین نتھنگ. چلیے اوکے. آخری اسپیکر ہمارے الخطیب الآخر، وهو من أفضلنا، وهو يستعد لخطاب هذا اليوم استعدادا كاملا، ونحن نفرح بسماعكم يا أخي شعيب. ما هو موضوعك؟ نعم. موضوع ماذا فعلت اليوم. ماذا فعلت اليوم؟ نعم ابدأ. بسم الله الرحمن الرحيم. اليوم سأحكي لكم عن يومي هذا. الحمد لله. استيقظت من النوم في الصباح مبكرا، صليت صلاة الفجر. عادة أقرأ بعض القرآن بعد الصلاة، لكن بسبب المرض نمت ساعة أخرى. أنا مريض من 3 أيام، لكنني الحمد لله على كل حال. اليوم سبت، وهو عطلة من عملي. ثم كان لنا اجتماع الوالدين مع المعلمين في مدرستي، ابنتي. ذهبنا ولقينا المعلمين. أرانا تقرير تقدم ابنتي عائشة. الحمد لله، حصلت عائشة على 95 في الأمامة في الامتحاناتها.
ثم عودنا إلى البيت وتهزتنا مع عائلتي قليلا، ثم لعبت مع عائشة شيئا قليلا. بعد الغداء نمت ساعتين مرة أخرى. عادة في هذا الوقت أدرس اللغة العربية وأقرأ بعض الكتب. لولا المرض لذهبت للعبة التنس مع أصدقائي بعد صلاة العصر حتى صلاة المغرب. في المساء جلست مع ابنتي وساعدتها في دراستها. بعد ذلك آه، بدأت أحضر لهذا الكتاب بالعربية. هذا كان اليوم. الحمد لله على نعمته كثيرة. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا لك على الاستماع لي. وعليكم السلام ورحمة الله وبركاته. فرحت باستماعي لكم، وعادة أفرح بكلامك، ولكن اليوم لمرضك، لعل لمرضك أن كلامك كلام قصير وما طولت ذلك. ووجدت خطأين من كلامك. قلت من 3 أيام، مرضت من 3 أيام، أهكذا قلت؟ 3 أيام. طيب. ثلاثة يكون مؤنثا، 3 أيام. من الثلاث إلى العشر المعدود يكون مخالفا للعدد. وكذلك قلت my daughter. How can we say my daughter? ابنتي. ابنتي أو بنتي. ابنة. عليك أن تقول بنتي. نعم، هذان خطأان وجدت بين كلامك، وهذا ما وجدت على أخطاء من كلامك. أنا أريد أن أسألك سؤالا واحدا فقط، وهو ما هو اللعب الذي تلعب في الأيام، نعم، في الأيام أنت غير مريض؟ ما هي اللعب؟ يعني الرياض، سبورتس. نعم نعم. التنس. बगैर इसके अलावा कुछ और؟ لا التنس لا الذي ذكرت في كلامك، لا هذا سمعته من كلامك، ولكن غير لا التنس. لا, لا. يعني التنس فقط. هل أنت لا تحب الكريكت وكرة القدم وكرة السلة؟ لا لا لا، لا تحب. أنا لا أحب بذلك. أحسنت. चलिए ठीक है, आज की क्लास इंटर करते हैं। बाकी किसी को बोलना हो, पूछना हो तो पूछ सकते हैं। चलते हैं किताब की तरफ। 7 मिनट है हमारे पास, इंशाल्लाह कुछ समझ हो जाएगा।